بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كلنتي ونعكسان دا وضيال كنا سود وادا وركا تلفزيون كا اس بي سي او سيتو سايدين كا غير من ايا حرونتا اس بي سي مغالا دا بوصاصو مغاعي قوة عبد غني بوص قد بدا وقوة وين اد كدا وان دون تانا وحاكم دا دولد دا فدرال كا سوماليا وشاعسي ان اي دي شي حمنا كترسان الشباب كديب دقال كل احمر عيدا مدى دولد دا ايا الشباب قبل كشب لدى دحي محكمة عيدامدا غلب كسيدا دولدا فدرالكا صوماليا و دل توغشا كفلي سي سرقال دلي تريه سي مدحوناها دولد قبلتكا كونفرق البيت صوماليا و دي بقول الله بتاي مقالدة بايدابو و اعلامي يدغال كدنال شباب madaxweynaha dowlad goboleedka Hir Shabeelle oo kormeer ku tagay goobihii ay ka dhaceen qaraxyadii ismidaaminta ahaa ee magaalada Baladweyne. Qodobadaasi iyo qodobo kale ayaad ku daawan doontaan intaan ku guda jirno warka telefishanka SBC asaahatay qadarraad ee bulshada. Mar kale kulan wanaagsan daawadayaal kuna soo dhawaada warkii oo faahfaahsan. Aan ku bilownay dowladda federaalka ee Soomaaliya ayaa sheegtay in xubno ka tirsan Al-Shabaab ay ku dishay gobolka Shabeellada Dhexe. كدب الدقال دح مرعي عيدامدا الدولادة يحمنا كتير سان الشباب أفينكا وزاردة أمنيقا دولادة فدرالكا سوماليا أيا ورباحينت اللوودة أغي فافاحينت الدقال كاسي مالنش معاه تضبط أكتوبر لابد أكون لبيل باتنكا عيدامدا الدولادة أيا كد لي سقالي طبان رقار قابل وكتير سان أرقحسة الشباب تولادة مريولي وقودة حيسو دقمدا بلعاد يديقان كبسرة ملايشيات كاس أيا اسكو أروسان أي ميشاس سي أي وغسو قادان ويرارو عيدامدا الدولادة او هلاي حوكتا ارقحيسة دا ايا ويراركا سيكو قادي سيدو كلاتو عيدامدا ايا لو دياريي ان اي كو بيكسادان اما اي كو بادي قوبان باديها ارقحيسة دا وانا عيدامدا سيقارة لو تاباباري او لوغو تلقالي ان اي كو وارسادان باديها لانك عيدامدا الدولادة وحا كو داو عمي لابا اسكري او داو عود افدودي هاي ciidamada dawladda Soomaaliya ayaa si joogto ah oga sameeyay howlgallo inta u dhaxeysa degmooyinka Balcad ilaa Afgooye ilaa markii ciidamadu ay la wareegeen deegaanadaasi sida ay soo tiidinba argagixisadu waxay in badan ay dhibaato ku hayeen shacabka Soomaaliyeed iyo ganacsatada waxaan ogtiin in go'aamo ay dawladdu ka soo baxday argagixisadan hadda jabeen in aan la tacaamuli karin marka dhibaato kasto oo shacabka lagu haayo oo ah inay ma aragtay ay isku dayaan inay dadka ay tahdiidiyaan ama ay ugu goodiyaan inay ama dilayaan ama ay tilaabo ka qaadayaan waxaan leenahay shacabka Soomaaliyeed ha soo sheegan ha u soo gudbiyaan ciidamada dawladda diyaar ay waxay u yihiin inay ka jawaabaan oo ay ma aragtay ay ka difaacaan dhibaatada ay ku hayaan marna ban ma aqbali doonto dawladda Soomaaliya in shabaab loo dhigo nugulaado ama la aqbalo madaxweynaha dowlad goboleedka koonfur galbeed Soomaaliya Cabdi Axiis Xasan Maxamed Lafta Gareen oo dib ugu laabtay magaalada Baydhabo ee xarunta maamulkaasi ayaa waxa uu ka hadlay socdaalkii uu ku joogay magaalada Nairobi ee dalka Kenya maalmihii la soo dhaafay sidoo kalena waxa uu iclaamiyay dagaalka dhana Al-Shabaab oo lagaga sifeynayo deegaanada maamulkaasi ay ka haysato kooxda Al-Shabaab galooyinka Istanbul iyo Nairobi kaasoo ahaa mid aan ka shaqeynaynay danaha dadka reer Koonfur Galbeed oo noocyo kala duwan isugu jiro waxaan la soo kulannay doonarkii iyo deeqbixiyaalkii annaga oo ka hadlayno arrinta abaaraha ahayd ee muddada dheer soo socotay iyo arrimaha amniga oo mushkiladda soo cusboonaatay ee shabaabka dadkii aan la soo kulannay oo diblomaasiyiinta safiirada iyo dadkii deeqbixiyaalka ahaa iyo hay'adihii samafalka intaba waxaan gaarsiinay xogta dhabta ah ee Koonfur Galbeed maanta ay ku sugan tahay iyo baahida ay qabto iyo waxaan u baahanahay in nagala kaalmeeyo runtii si aad iyo aad u fiican baan loo soo dhaweeyey ballanqaadyo badan oo baahiyahaas ayaga wax looga qabanayo na waa na loo sameeyey
أبيل كان نجوى كان أبارته وحيلاهي مهدي سأه إن شلي يحلي أي روابك ديرت أي باللودان أو إلهي ونقبوجي الحمد لله إلهي مهدي سأه إلهي النوزي ياريو أبارت وحاسورن وحنم عاد إلهي باللغة بحكرة إلهي بادتك بحيو بن آذن كالمدى اسماء هاني واحكا لأو قلو مالي مركا إلهي وحنكر جيني إنا إنو ونحريستي سنسو قارسيو إنت أسكدب رمتي إنتي عن مغناء إنوان كان نبديد كأه وصومالي ودن مشكلة دكو أه دقالو يويرارو يو قلو حوغلي يا كونفور قلبيت كدعي درنا واقول إنتين درنا واقول دعوة عمين إنتي لمتين الله ونحرسته إنتي دعوة عنا الله عافيه وحان مر هران هراء الشيغي هذا نكو علينا يا اللون باهاي هاي ومهيم أه بسيل كدتك سوماليا اي جارين و اي كوفي لانتهاي إنتان كبغن وحوال بوقت بيليه شباب وقت يسينو إنتان كوفي لياه دتك سوماليادنا وافهمين أننا دتك سوماليادنا كمين نهاي وحنو باهان نهاي مركب مشكلة دودة إنان تلابح حوق لأنقاذنو دولد شعب لقن دالين يرو حوين سيوة جرأة بلد يباديرو إن لو استاغو سيدي عن مشكلة دان شبابك عن سودا في اللهم سالة سعطان انتي عن مغناء سيد حدي اسبوع رمتي ميلة بضان او كونفور قلبات كميتا يا هول قلو مهيمة لغا سميهي و استديدة اسكلا سوماليا دا سيدا هيرشبالة يو قلمدو لغا سميهي قولة بضان بانا لغا سو قاري أنا وحان رجيني إن أنا قولها سوكالي قاري دونا سيدا سوكالي قبل كبكول درات يو شالي هول قلو مهيمة كسو عدي ولو حرينا دقموين كي مغنا دقما كميدا ورب دوري أيضاً هذا أسوء دوينينا وأنا حوجينينا هدو إلهي راهو وحان إذا ماذا قلب كسيدو إذا ماذا كونفور قلبيت شعب كرية كونفور قلبيت علوم ماذا دالين يرادا هاوينكا ورهد بلشيدا وحان أسوء جيدينا يا ونكو باقا يا لغا بلابو أول بأيدو هري لو ديار سنة مانتا إنا او ديار قرونو isu abaabulo sidii aan isaga kicin lahayn shabaab isugu furi lahayn magaalooyinka howlgallo u bilaaban lahaayeen abaarta iyo wax walbaba iyo mushkiladda maanta koonfur galbeed ka jirta waa shabaab nin walbana meeshiisa iyo gurmadka ku gaarayaa jidadka isu furmaayo waxaa nagala rabaa marka inaan u istaagno habeen iyo maalin xoreynta deegaanada sida dadka soomaaliyeed kale ugu taagan yihiin هذه هذا أم حسنتين سجود يسجّر هانات بو أو تشن دونا عد كستو يقول سيس أرمهان أمني أنا وكلا تشن دونا دولا يراه أول كي أو أنتي عن مغنا هوله أو ودين وزير هذا إمام ركبه وكم حسنتين أنا أنا تي من سيح الجناية هو شيء من سيل بجبار دونا هو قال كي بسيس عن دونا دولا يراه من نقل دونتو من أدعي دونتو إن أنتي سومالي أردن iska soo saaraan ay anaga nagu hakadaan oo ay noqoto god bahal galeen ah koonfur galbeed ay noqoto shacabii dawladdu marna ma yeelayn ma noqon doonto meesha xukuumadoodu ay yaaleen ma noqon doonto meel ayaga go'doon u ahaan doonto oo weligeed ahaan doontana ma noqon doonto nin walba oo naga mid ahna waxaan ka rabnaa waajibaadkaas inuu qaato mas-uuliyaddaasna aan fulinay insha allah هذه هذا أم حسنتين مسؤولينتي يا شعبكي يا مامولكي دقمدا يا دتك سيدي قيمها بدنا نوصل دوي وحن كغم هذا علنا يا سو دوي انت قيمها بدن وحلي هرق اتسوق عدين
نفتر كأنك حلي هرانسو كأني إن شاء الله تعالى وشق أذك يا نوت الحين هاد دولة قبلات كاهير شاب الله علي جودلا وحسين أي وحى وكرمير كتجي قابيها كده عين غرحيد اسم دامنتها كده عين مجال ده بلد وينها حرنتها قبل كهيران الحين هاي الشيء جي إن دباتوين كل دوان السوق عادي قابيه اللي هو أذيج يي دوينها ما أنت وحنا كسوة النهاي مجال ده بلد وينه جارهان قابتي استبجوجا ای که دعای لب مالن کهر رنتی گفت قفان امانن لوگام شکی کرو و همیشه که دعای و هک دعای دبات آد و بحدوین و حالا نهای انت دمتن الله نحرس انت دعوان تینا الله عافیو انت هنتید دکوی سن الهی بدال غیر راستیان لرنهای نمکان عدو ارگ حسدا أرحك دارنا رنتي أمد الصوماليات وحي لما جينهين أما أي كهائن أي عدائن أطهاي شعب لامطورن هنتي لامطورن عدل دافعي مجرت أولك على جري إيري دندن وحي دكان كويلي يوحي جناس كويلي أنا وبابين لا في مال بمشان والجوا يي وحلين هاي داد که انتی دو دکو واین ایلهای و خیر هایی نسیو انت دمتن الله نحریست انت دعوان تنا الله عافیو دو اومد سومالی دو حالو باقی نه لب اتدم میشن کرد عادی عد کس تگان کجی سکرت اینی کجی ستو داد دنیاره گناه سیر دکو هایی ایا نفتو دو دکو هایی انتی دو دکو هایی عد کس تگان کجی سکرت کجی ستو سید لوسو گرم کرا هلوسو گرم دان لرن های رت میشه لب اتدم کرد عادی waxaan dhig karnaa waa dhibaato qaran waa dibka weyn heer state ee waxaan dhig karnaa dhibaatooyada meesha taalo waa in qaran ahaan loogu soo gurmado cid kasta gacan ka geysan kartana ay gacan ka geysato waxa baabay guud ahaan adeegii iyo goobihii loogu adeegayay umada Hirshabeelle xafiismaki dawladda guud ahaan way baabeen iyo hantida shacabka ee area ka dhawaadba way baabeen cid kasta gacan ka geysan karto هكذا جيستو وحن ربع الشباب ويجبان نمن يد جبيد دونان إن شاء الله دي لا يرالك أنا غدو دل كنا والله حرينا يا واتر رفشد أقدم بيسير رفتو هايان رفشد أقدم بيسير رفتو هايان لف كمرك اللي براي مرك وروح بحايو رفشد أقدم بيسير مرك ورفايو أنت كائن توت أود ومارك تيا مدهور كوين ولا إمانة وانف بحايا لما كانوا وحيجوجان رفشد أقدم بيسير لوگ هیرو ما انشاء الله دیلای رال کن نقدو و حالا نهای وای جبان و آن لطف مستره دیلای رال کن نقدو عدوان آن نهین انتقامان آن گان می دایسن یا تلام می دایسن یا توفیق آن خود مستر نو وای جبانه آن اسرعسینه دیلای رال کن نقدو ادکسته گان که گیس کرتو لباتا دکتر عادی بلد وینه نه وحن لنا هيك عنك جيسو أنا قنوا وادي سود ويد دونا إن شاء الله هدي له رالك هنقدو نفتر كينو نقعمة اسمه سعر دونا وحن قبكرنا وقبض دونا اتكسته وحن لقى بيسنا وسود ويننا بلنتينو نوا الشباب ونضد كذلك كحورينو محكمة إذا ماذا قلب كسداء دولة فدرال كا سوماليا يا حكم دل توجشة كفر سي سركال دليت ليه سي وريه الناس على تاتيكا يا وربحنت المقدشين نقص ودري محكمة ciidamada ماذا قلبك سيدا أي حكم دل كفل السيح دقل حوق دلك عبد الناصر داود شيخ حسن قاسي هوري ودلي تليه سي أكس دم حوق دلك عبد محمد تاريخ ذو مركي هاي لبدي بشي تبنات لبكون لبي لباتن أبارو تضبضي سبح نمو وحي محكمة درجة كوبات ciidamada ماذا قلبك سيدا أوفري ستي دعوة عقابات كيلو هايستي إذي السنة حدق لحوق عبد الناصر داهر شيخ حسن عمر عبتوي صدن إلى بجرة إن حبيبه علي عبد الرحمن كل شيء حمر كتر سنة أورك كونتوني سجالات جديد كحوق دلك الصومالية كاسو حفيز كحير لالنت عيدا ماذا قلب كسيدا كسو إذا يي إن أوسيب بريرة أولا كعة أدلي مرحوم إكس دم حوق عبد محمد أحمد هرداي أو أها تليه أورك كونتوني سجالات
جديد كحوق جدل كصوماليات تاريخ عمرك يا هيد سجالي لباتن كي بشي سجالات لبكون لبي لباتن فالكاس أو كذا عي جذها حردا جنرال جوردن حوق جدل كصوماليات وحين محكمة كحكم تي دلتو جشاء أو قصاص تمرحوم عبدي محمد أحمد هرداي ما أنت أو أي تاريخ ذو تهي تضبطي بشي طبنات لبكون لبي لباتن وحالو فليي حكم كي دلك أها وحان لغو آسي قعان كو ديق لها دلك لغو فليي إيا تليه او دليبا اسبتال كحوق دلك الصوماليات قار كمدا هلا مرحوم أكس أم حوق دلك عبدي محمد أيا وحاي كهالين قصاصة لغو فليي حديق لحوق دلك عبد ناصر داود شيخ حسن كمدا شرف طلع إيه فلسي ويل كيجي نينك الدلي تلح توغشا كو فلسي حكمة الشرف تلوى كو مهالسانتا هاي إنا يدشو كعان كو ليقلي نين إذا بدرهود دلي إنا كو فلسا حكم دولد دوى كو مهالسانتا هاي وانا إلهي مهند له ارتيدا لغو طاقتاي وانا كو قنع سانا ارتيدا حكم لغو فلي وحنو مهد علين إن محكمة دعيدة مدى قلب كسيدة وغاتي إن أو كعان كو ليقلي هاي دلينا نولالكي عبد محمد أحمد تلي يورك كنت سجالات وحن دا ونمانتا نكلي له شرعي صح ذا هاي عن دولة كرجيه نكنا هلنا محمود نوكم عصنا هاي إذا ما تحوجوكم عصينين النوكم قن عصنا مرحوم كل دلي أنا كمان عنا أفر بعض أفر تبعض أسان كتير سنين أسان نوجوينا أسيا دور هاي رول هاي الحمد لله دور يتبين عنو وجوكتي وحق عن جار ملهين أنتم أسيا كتير سنين سعلتات كس بي سي مقدشو gudahaan daawadayaalintaas ayaan ku soo gabagabeynaynaa warkii telefishanka SBC oo aad kala socoteen xarunta SBC ee magaalada Boosaaso dibintaan ku kulmi doono noo kulanti dheer